بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت گوش دارگ ءَ۔ انی 25می درس بارہ سیرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ما شما زانت پیسرا قریشا کفاران راہ دا نفر حبشہ بادشاہ کرا نجاشی اصحمہ تو ہمے مردمان مسلماناں تی ملکا اتکہ شان واپس بکن۔ 83 مردین تاں، 18 جنین تاں۔ رندا بادشاہ نجاشی واپس کتاں۔ آیاں زانت دلجم بیتاں۔ پدا یہ بادشاہ یہ مسلماناں واپس نکن مکہ۔ ہمدا نشتگاں۔ بادشاہ وت میار کتاں، وت ملکی آزاد کتاں۔ ف ناکام بیتاں، واپس آتکاں مکہ۔ مکہ آتکاں عمرو بن العاص، عبداللہ بن ابی ربیعہ، دراہیں قصہ گوا چے بیتہ، چے نہ بیتہ، وداں بادشاہ باز یعنی وت میاری کتگاں، یعنی دراہیں دنیای اسباب راحت زندگی امنی کتگاں، گوشتے اللہ عبادت کنے، ہما داب اللہ دوست داری عبادت کنے، عبادت کنے، شما من ملکا آزاتے۔ فائدہ گیشتر کافر مشرک مکہ باز غمگین بیتاں۔ اونگو رسول اللہ اصحاب وداں چو راحتاں، وتن وشیں زندگی کناں۔ وداں رسول اللہ پداں چہ اولا شروع کن، ہمینچو مردم دگہ سال دو سال ہمینچو مسلمان اڈ کن۔ سک دل توکا تنگ بیتاں۔ ابو جہل دراتک یک روچے، ہمے ہبرا رند بے انداز دل تنگ ءُ ناراحت ءُ روگ ءُ راہ روگ ءُ مکہ ءُ کعبہ ءَ دراتک، داں کوہ صفا نیمگا شو، دیتی رسول اللہ نشتگ ءُ آتک رسول اللہ کرا بے انداز ہنچیں سلیں زایدا، بے ادبیں زایدا، دلی پر چہ حسدا، کنتا، کفرا، بے انداز نالاحقیں زایدا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم نشتہ ہچ جوابی ندا۔ آئی زادا رسول اللہ جواب ندا۔ اللہ سبحانہ و تعالی امرے گوشی، وانذر عشیرتک الاقربین واخفض جناحک لمن اتبعک من المؤمنین۔ اللہ گوشی، وت دعوت بکن، سوج بدہ، و ترا اخلاق گو مردمان بے انداز شر بکن، واعرض عن المشرکین، ہمے مشرکاں، کافراں، زادہ اذیت کناں، جنگ کناں، آیان ہچ و مے چی توجہ مکن یہ چیزاں۔ واللہ گوش، واذا خاطبهم الجاهلون قالوا سلاما، یہ جاہل شمارا ہرچے گوشاں، شما جواب آیان بگوشے سلام۔ اولی دعوت، اولی راہ، اسلام بضاعت، کلمہ باید ما شما صبر بکنے، آخری درجہ صبر۔ فرسول اللہ جواب ندا، شیعہ زادہ رسول اللہ جواب ندا، زادہ جواب ندا۔ گیشتر رندا شو پشتا چو مان ترے ڈوکے کپتہ ہمدا، ڈوکے مان برت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیمگا، رسول اللہ سرا لگے، ہون دراتک۔ ہون دراتک ہمدا جنین یہ مولدی، عبداللہ بن جدعان مولدے، یہ دراہیں ہبرا نزدیک دراہیں ہبری دیتا۔ و دیتی ابو جہل چیے کو، رسول اللہ رندا ابو جہل شو و رسول اللہ پادات شو وت لوگا۔ ابو جہل کو شو، ابو جہل سیدھا شو وتی ہمے مردم ہمے وت پاٹ انتی، ہمدا مزنیں لوگے دیوانی نشتگاں، کسے آرت من چو کو، چو کو، من چو زادا، من چو ہبر کو، من چو ہکل دا، من چوین ڈوکے جا سربانا ہونی دراتکن۔ نزانو ہنی زندگیں مرتہ، نزانو بس من سکین ڈوکے بلاہی مئی سربانا جا۔ فہم ہبر توکہ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکوگے نامنی حمزہ۔ حمزہ یہ وقتی مسلمان نہ، کافریں، مشرکان دین سرن۔ چو ابو طالب رسول اللہ ناکوگے ہم مسلمان نہ۔ عباس رسول اللہ ناکوگے ہم مسلمان نہ۔ بس دلا توکا، دلا وتی برازاتکا دوست دارا۔ ابو لہب ہا رسول اللہ ناکوگے مسلمان نہ، لیکن دشمن رسول اللہ۔ آتک حمزہ رسے ہمدا، حمزہ گیشتر شکار روتیں۔ وتی اپسا زیری، وتی تیر کمان زیری و روتیں شکار کن۔ فشکارا واپس پیداگے، ہمدا آتک رسے ہمے جنین مولد دی۔ مولدا گوشتی، بیا تو ندیتہ مرچی چے بیتہ؟ گوشی، چے؟ گوشی، ہمے ہنی ابو جہل آتک، تی برازاتکی دی محمد دا نشتگ، ہنچین سلی زائدہ، بی انداز سلی زائدہ، بی یعنی قبیحیں، بی تربیتیں ہبری کو۔ و رسول اللہ گوشتی، چیے گو؟ گوشتی، رسول اللہ ہچ جواب ندا۔ گوشی، رندا گوشی، شو ڈوکے زورتی رسول اللہ نیمگی جہ، رسول اللہ من دید سری پوچی ہونین بیتہ۔ گوشتی، رندا چو سیدہ درات چو شو۔ رسول اللہ گوشتی، رسول اللہ شو وت لوگا۔ فہما دمان واپس نزو۔ وت اپسا تیز، اپسا سوار بی، اپسی ہمے ہبرا، ہمے وازا رسول اللہ، ہمے قرآن وانگا، حمزہ رضی اللہ عنہ دن لہم ترے گوشتی، یا رسول اللہ، من لوٹو مسلمان بو۔ فوانتی کلمہ گوشتی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ فاولی برا اسلامی کو دل صدقی نگوا، کنت حسابی گوا، حمیہ بیچی گوا، لوٹی ابو جہل دلا بسوچی۔ نہ، فاول برا سبب ہمشہ، لیکن آخرا عاقبتی خیر بی، عاقبتی عظیمی عاقبتی بی۔ حمزہ رندا اسلام توکا ہنچی مزنی شخصیتی بی، ہنچی مزنی منزلہ جاگاہی بی اسلام توکا۔ مکہ مردمان پیسرا حمزہ نام کتا مکہ، یعنی پیسر اسلاما اسد قریش، یعنی قریش شیر بیتا، ہنچو نام بستا۔ لیکن اسلام آتک، اسلام گوا اسد اللہ و اسد رسولہ، اللہ شیر و رسول اللہ شیر۔ و رسول اللہ گوشی سید الشہداء حمزہ، شرترین سیدترین شہید سرزمین حمزہ رضی اللہ عنہ۔ ورجل قال كلمة حق عند سلطان جائر فقتله۔ دومی شہید درجہ ہمشے، ہمائی حقا بگوشی، چو حمزہ یا چطور یعنی حقی سبب ہمیں حق، اسلام، ایمان، چہ درجہ سید شہداء بو رسید۔ دومی شرترین شہید ہمائی کلمت حقا بگوشی، ہما ظالم دیما، ہما مجرم دیما، ہما ہنچی ابو جہل دابین مردم بگندی ظلم کہ ہمائی دیما حقا بگوشی، حقا ظاہر کہ، ہر بہ کشگ بی حق سرا دومی شہید اللہ کرا حمزہ دومی ہمشی۔ سید الشہداء حمزہ ورجل قال كلمة حق عند سلطان جائر فقتله۔ فایشان زانت، یہ وقتا حمزہ مسلمان بی، ہمراہ بی گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ابو جہلا گوشتی، من چیے کو؟ من ہنچی ہبرے کو، من شی سببا حمزہ مئے دستا شو۔ و دل توکا ہنچو گوشتی، بچا ہنچو ہر بہ اذیت کنے، اذیت مکنے، چوین ظاہری مزنی اذیت، بلکہ دگہ گیشتر یہ عجیبی گوشی دینی، اذیت کنے گیشتر بی، نرمی کنے گیشتر بی۔ یہ دین چطوریں دینے؟ عجیبیں دینے۔ پدا اللہ سبحانہ و تعالی لوٹی ہمیں دین واسطہ، یعنی مسلمانان واسطہ لوٹی خیر و اسلام واسطہ لوٹی پاشک بی بی، ظاہر بی بی، دین نصرت بی بی۔ دومی شخصیت رند و دو سئے روچا رند یک مزنی شخصیت اسلام توکا یہ وقت ہے اسلام کو، هو عمر بن خطاب رضی اللہ عنہ۔ انشاءاللہ عمر بن خطاب قصہ گوشیں رندا سبب چطور مسلمان بی۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.